ተምረው ከተዘጋጁ እስኪል ያልኩኝ ይመልሳሉ። አብዛኛው ወጣት ቴክኖሎጂካል ሳቪ ነው። እኛ ደግሞ 5 ሚሊዮን ኮደርስ ብለን አብዛኛው ሰው ከኮድ ጋር ከኤአይ ጋር እንዲተዋወቅ እያደረግን ነው። በዚህ ምክንያት ወጣቶች ቴክኖሎጂ የሚገነዘቡ ታች ላይ የተማሩ የተፈጠሩ ሲሄዱ የማኒፋክቸሪንግ ሀብ ለመሆን እድል ይፈጥራል። ፖሊሲያችን ደግሞ ማርኬቱ ላይ ፕራይቬት ሴክተር የምናገዝበት በወንዱ ለን ሀብት የምናስርበት ሰላም كمي توعلو هبرا سماعتنا دكتور أبي أحمد بزعبا أكون من معبالا إيدي زارب زولو أنا حانت تقر من نقرقن بسلتن بالحن انتزهلو أمسي كاباد ساببا منستراتنا أبي ويناي بالسقنا كاباد ساببا نابدسيه بس يحنكم اللوسو أبزي خلو الأوان دسيه أبتحت وزصر فانو أبزالو الأوان بعال ديري داوا أبتحت وزصر فانو بعال آدم نازريت نبعلو بعال شن آتيوم دوصولو انكلو أبي إذا تكون مخعبي ويتكالات كجبر اندستريتات كتكل زبهال زولس أبيو نا إثيوبيا حزبنا يبحق دون قردي እታ አዲስ አበባ ተኸቢቦም ቃልመተ ዝገብሩላ አውሽታ አዲስ አበባ ህዝብ ድእኩብላ ዳዓፍሩላ ዘለው ብልጽግና ንሙሉ ኢትዮጵያ ይትውክልኒ ርዕሰ ከተማ ኢትዮጵያ ምዃና ንፈልጥ ኦሮሞ ኻና ሃና እምበር ናይ ኢትዮጵያ ይኮነትን ዝብሉ ኣለው ሽማውን ቀደም ፊንፊነ ከም ዝነበረ ይፍለጥ በዓል ኃይለ ሥላሴ መጽዮም እዮም ሓድሽ አበባ ኢሎም ሓድሽ ዕምባባ ኢሎም አዲስ አበባ ኢሎም ማድሎም እቲ ኮይኑ በትግል እንታይ ክብል ደሊ ኣነ ቀሬታ ኢኮኖሚሲ ብኹይናት እንዳተቆሽመትካ ኢኮኖሚ ኣሎ ድዩ ከመይ ይኽኸውን እስከ ንስማዓዮ ገር መቅረቱ አብዛኛውን ብድር ወደ መንግስት ማድረጋችን መቅረቱ እነዚህ ጉዳዮች ደግሞ ፕራይቬት ሴክተሩ በከፍተኛ ደረጃ እንዲነቃቃ ያደርጋሉ። ከትኩረት አንጻር ያየህ እንደሆነ ፎከሳችን ስትራቴጂ ምርቶች ላይ ነው። ጀስት ዝም ብሎ ጨቃጨቅ ሳይሆን ለምሳሌ ሶላር 5 የሶላር ኩባንያ መጣን ብያለሁ። 100 200 ጨቃጨቅ አመተ ሊሆን ይችላል፣ ግን 5 ብቻ በብዙ ተፈለጠ ሀብት ይፈጥራሉ። መርጠህ ስትሄድበት ኤሌክትሮኒክስ ጋር በሚያያዝ የኢቪ ካርን ጨምሮ ኤሮስፔስ ላይ ቅድም ያነሳውልህ ፋርማሲውቲካል ላይ ኬሚካል እና አግሮ ፕሮሰሲንግ ላይ የምንልባቸው ሴሌክቲቭ ኤሪያስ በእጅ እቲ ኮይኑቲ ኣብ ሚድያ ንህዝቢ ክዕሽዎ ይፍትኑለው ኣብ ሚድያ ንህዝቢ እንዳዓሸው ግን እታ ብልጽግና ብውሽጢ ኦሮሙማ ትበሃል ዘላ ዓባይ ሪፓብሊክ ኦሮሞ ክትምስረት 50 ሚሊዮን ህዝቢ ስለ ዘለዋ ሪፓብሊክ ኦሮሞ ክትምስረት እዚ ፕላን ዝተታሒዙ ከም ዘሎ ብዙሓት ተንተንቲ ዛረብለው ምናልባት እቶም ሸኔ ገለ ዝበሃሉ ውድባት እንተዳ ኦሮሞ ክትምስረት እያ ኢሎሞም ሰላም ገይሮም ክመፅዎምን ክሕወስዎም ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ። ምክንያቱ ዘድሊ ኩሉ ነገር ገንዘብ እዩ። ድሕርታ ክልል ኦሮምያ ተመስሪታ ኣብኻ ካብ ኣሜሪካ ድዩ ካብ እስራኤል ድዩ ዘይበሃል ዶላራት ወስዳ ኣሎ። ስለዚ ንዑ ዝቃወም ኣይክህልውን እዮም ማለት እዩ። ስለዚ እንታይ እድብል ዘለኹ ትዘዋሪ መንገዲ ኣምሓራን እቲ ትግራይ ዝበሃልቲ ድሕሪ ኦሮሞ ዘሎ ብዙሕ ቁፅሪ ብሄራት ኣብ ሓደጋ ድርብይዎ ኣለዉ ማለት እዩ። ስለዚ እቲ ብሄር ኣምሓራ ዝበሃል ህዝቢ ኣብ ሓደጋ ድርበ ኣሎ። እቲ ብሄር ኣምሓራ ድበዓሉ ክልል ኦሮሞ እንተደኣ ተመስሪታ نغريت أكبر النمبر كل الأورومو ترى تمسريتا أمحرا بهير أمحرا زبال وي كل الأمحرا زبال أي مسرتني مسرت هاي كلني بركة أما أقول يا زلات أورومو كابتشاف جيجيغان بزنا يدو هزبوشين جميركاس
نوشتي كليتا أمحرة أتيا دلا نياتو أمونغو غوندرين أمونغو ولون أتيا الله أمونغو ولون أمونغو بحر دارن أتيا الله أمحرة بين يخت مسرت غوندر حسات مسرت ولا سولو خت مسرت أبزي تجراي ونالو بزي سلازي ولا حنتخو قبري كل يوم دحر أوروما وريبابليك تمسريتا تنصرفا بهيرات أم حدا قايم كوتكا كومو مسرت يدل انتهى اللي خاسلة من تاي عباي قدب هداسي زخل بليناتات في إلو زبل حتو خاي مزين وهنيا تهاجر سلازغونة تأكونماوي من قدي ني حبر سلازغونة بو منصريخا بوليتيكاون جيوغرافاونا كام تاتريو سلازي أنا بوغني إذن أبي أحمد زقبر دلو عجب زعبا إيكونومي بزعبا قال ولا زاربالو إذا كل زقن عميديا زقبر كلمتي يخون مجلسيتات نتهزبي منعورا مشكعي يشكعوا يمدلو هزبي أبكال أخذه بمو نسو مشتوشتي قال دليتاتهم قبرو انبر سب ندا چف كهزبي سيبيل حوس كامس تمهارون دا قتل كان دا چف كان إيكونومي يعبل له الكام ميديا خاتمس سئلي إزي أب هاجرات أفريقيا كلهم راحت أفريقيا بوملهم كم زني حسوا تكبرات قبيو بفلاي زي زوبا سمينا وقرن أفريقيا دبال كلهم حسوتيهم كلهم أبتخباب دلو حانت جردين يسألوا مو بمئتي أبازيهم نام ميديا مسوا شو هاجرنا مع حبيلا الكما حتى يتخون حانت كلتا جنينتر يأتوا ماني ألم دعرقا جنينتر توقع حفا ناقل هاجرات بتحطوا قبلون دهري نزغل فيسبوك كندز جنينتر آتير هاجرنا إلكتريك ولا عيدو انتا يدو يلكاشو نزغل فيسبوك عم برقورو وذا جنينتر جاس حد هابتام دقاز ان جنينتر كوين منقستي زي شدشت جيت أوروبلان جزي إلو منقستي تبهايلو خنقر كل هات التاقع هاجر كما حبل اللي جمرالو مالتي كلتا حبيت مركبات جزي إلو منقست اندحر تبهايل كاخا برافو هاجرنا خط محبليات بي اجي انت ياخذ لكم دليل إذا قلت تكبرات زي أبي أحمد كابت خبابيون قدمي إنزنو برو منقستات زورسو لقمص مثلا حسوتني حسيدل امبر كاب أديس أبابا زخوان مستر ندق هو سايكلنيو زخوان جنرال هون برجدر جنرال كاب أديس أبابا توسيو يمارخ كم زاتري وفانو بومولو ميمزو مارخوهم زلو نفانو فانو ني بالسجنا دوس جنرال هون كورنيل فانا يتحوز دلا أبيت فاني زمارخ زلو إذن ده هلوه كم يجير كهذا عمو بزعبا إثيوبيا إيكونومي كندز إندستري تغيرنا لنا قال إندا تتحاسكا لذي أبي أحمد كل تعدل يعيش دولو إتحانتي انت دا آتيومو كل الأورويا نهزبو أورومو حيزو كل الأوروميا حمسرد من البات زون توم بدحري دولو مغاراجا تسوقيكم زنوبورو كان بعلما مغرسا انت تقبلهم بعل شمالس عبديسا بعل تاكل أمة ني بقلا غربا مريرا غودينا نزيهم أرجيسهم نتوم كال شنين لما مغرسان بعل جوهر أرجيسهم يؤمنهم باجت كاب إسرائيل أمريكان إماراتهم كوزديهم زي تي بوليتيكا زكاة زلو لذي بعجي إثيوبيا خطول لكم أي تحسبوا يعني هذه إثيوبيا تباتاتينا مالتي كل الأوروبيان تنا تمسريتا تجراي كأخو مسروت يوم ناوتهم هاجر تجراي تتعمق تسبق هاجر تجراي ناو اليوم أب حدا جازو دولة حزب محراي بزغاء تجراي كان حزب محرا والكايتنا هنا يوم دبلو دلو إذا نمحرا نتجارن يكادوم دو زبل حتى خالبزي أجي تحكي عند عارك الزارب كوينا إثيوبيا ناي مملاش تقول أب حدا جايدلو أزي حدا إزي تيدروس كاساهون ويتيد أفروز بال دكي سنيرو ولا حنتي قبر كان خيب بحالي حجوسي ودلنبري
هاجر أوروما تيد دريفو أي دريفو دم صلوت يلن قال تقالستي عباي تجراي انتا يمدولو دولو خاني ني إرتراويان كان برابروم إرتراويان تبارابرو إرتراويان تنقبلو من سأل ألقى زخون الله دقة أو إثيوبيا ما رحت سلز جارتي من سأل ألقى زخون الله دقة أو إثيوبيا ما رحت سلز جارتي كامنا إثيوبيا ناي تجراين أجندة ناي إرترا أجندة ليش أنقم سمات أو إثيوبيا سلطان سلز حازو كامنا على مسرح كامنا أفريقيا حنا درجة مسرح كامنا يتجارون إثيوبيا ويانن زلت أيتاو ربحة ناي إرترا ربحة تجنقم مرحتي سلاد نوارو أيو زيك عفولي نجري كعات وإحنا بخقات من إلنا خنعشي لنا إرترا من سأل ألقى زخون الله دقة أو إثيوبيا ما رحت سلز جارتي كامنا إثيوبيا ناي تجراين أجندة ناي إرترا أجندة ليش أنقم سمات أو إثيوبيا سلطان سلز حازو كامنا على مسرح كامنا أفريقيا حنا درجة مسرح كامنا يتجارون إثيوبيا ويانن زلت أيتاو ربحة ناي إرترا ربحة تجنقم مرحتي سلاد نوارو أيو زيك عفولي نجري كعات وإحنا بخقات من إلنا خنعشي لنا إزي تسمعوا دلهم من البات سرعن قنعن سنة حسب كم السيلان يسبني معناته سرعن قنعن فاتشا يخون قس يبلون همز تريقوا همز كبيد برات دوعة واحدة بلد فعيد مثل تعرفنا في جنتر يوم قرب زو سبزي كلم حاجة حدا من سي تقراوي كنت مين تندم سخان عنا رأسنا ختم الآن يكون كان سخا دونكوري خا دونكورو بزا عالم جلس تيلومن قدامنا نعها أبنا دقبركا يبلو نيرو كم زا عينة عشاء تقراوي أنا يراخون قريب يزوليكا اتم زبزحو سبا سلطان هونو اكتيفيست ممهارا اهم زدريب زي لهم عنجل يمدولو عب إثيوبياس إرترا هاجر كتكون زخالس عب إثيوبياس كاب إثيوبيا ونتم نلعلي بزعبا إرترا زقور قرن زحسبون ني إرترا لعلخ قبروا زفتنون مرحتي سلزلو إثيوبيا ويانيو سليتوا إرترا يدبلو أما كم جبر أيها هتاف كم ده تجبر زعبا تجري زيوم زعبا إثيوبيا زقور كوروخ أهم جبر كانوا بلين عندنا إحنا بيعوض بالله عم بزاس تجري لما يقل عند قريتا سلازي كم جبر كانوا بلين دلي نزحونا أنا شو مو كويس فلتني قريتا جن كزارب يريه هو اللي جزء دري هزارب نقرأ من قدنا إذا قال أزياس كان زكرياكم ለብልጽግና ነው ጥያቄ ያለኝ እንደው ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡ ድፍረታችሁ በጣም አስገርሞኛል። ምክንያቱም በትግረኛ ተናጋሪዎች ላይ እልቂትን ያወጃችሁ አትመስሉም ከጥቂት ዓመታት በፊት አሁንም ያንን እያረጋችሁ አትመስሉም ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡና በትግረኛ ሰላምታ ተቀርቡ ከለኩም ስማ አርክንዴ ድፍረትኩም ይገሪ ምን ዘለ ደፊርኩም መጽኹም ቅድም ሕጂ እንደ ህዝብ ከምዘይ ተፋኹም ትግርኛስ ሕጂ በትግርኛ سلام تحت قربو مدفاركم يجري مني نعكت قبل على حزب تجرينيا رأيوزي. أنا تهين النفرت كيف نعمت أشوت إن أنت قان إن أنت بمن ملكونه أكبرنا أسكبرنا اللي متلوت الجمن جستنس بيت. كابيهم أمسكهم مزغول الدفرت زي. سهم تزارب تجرينياسي. أخبرنا هنا نخبرينا تولد لهم زي زعباتي حقي تزارب تجرينياس. كابيهم أمسكهم مز دفرت. نتجاري. أنا نيرتراوي أنا ملكتنا. لازم تجارو. مع خندين عقد. قبل الحزب تجري كم زلوا يا زيات جلس دلا تجار خاص كلهم سمعوا له عدساوي يتقعوا سمعوها وكلنا أكبرنا أسكبرنا يا هجروا له على وينة أكبرنا أسكبرنا لما تروت إن عندكم بتهدج جامي إثيوبيا له على وينة تشمر ستدفرنا استدفروا ينبروا شو بارتي وشنا وشنا نا إثيوبيا له على وينة أخبرنا كبيرنا نينا تولد لهم زي نا إثيوبيا له على وينة زاد فركمن زحصركمن نسخم تزاربت تجرينيا عندكم بقدام النت كابيهم تشوفهم دفرتكم نحنا حج 5 سنوات زلهم أمارنيا ده يكونن
ዝለዓለ ክብሪ ዘለዎ ኢትዮጵያ መን ኢኹም ንስኹም ንዓቀት ኣብ ልዕሊ ተጋሩ ረኣይዎ በምን አይነት ሞራል ነው ስለ ቋንቋ የምታወሩት? በትግረኛስ እንደው የማውራት ሞራሉን ከየት አመጣችሁት? ስለ አማርኛ በትግርኛ ከተዛረቡ ሲ መን ሞራል ሂብኩ ተማርኛ ኸለሲ በትግርኛ መሲኹም ክትዛረቡ በትግርኛ ከተላላውነት ከተኽብሩና ኢትዮጵያ ክትመርሑ ትፍትኑስ መን ሞራል ሂብኩ رأيو تنعقد على العلي تزارب تجرينيا حزب تجري زيوميم يسبقكو إيهابا دابلكم سخيلكم تريون نيركم معزينا بعد سوا رايون እንችላለን በዚህ የመረጣችሁ የአማርኛ ተናጋሪን ማህበረሰብ ስታሸማቀቁ የምትሉት እናንተ እንጂ ሌላው ተዛረብት ትግርኛ ነቲ አማርኛ ተዛረበ ህብረተሰብ ከተሸማቁን ከተሕፍሩን ክትረግጹን ትውዕሉ ሰባት ሲ من كونكم يخم حجي نعنا بالعالق تكونوا لا تزارت التجرينيا نعقد يرايو አይደለም እና አምባገነን አይደለንም ቋንቋንጭንም የምትሉት በቋንቋ ሲያሳድድ የሚውል አካል አንድ ቋንቋ ተከብሮ ኢትዮጵያ የጋራ ብሔራዊ ቋንቋ ይኑራት መባለን እንደ አምባገነንነት የሚያየው በምን መልኩ ነው የሚለውን ለብልጽግና ነው ጥያቄ ያለኝ። እንደው ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡ ድፍረታችሁ በጣም አስገርሞኛል። ምክንያቱም በትግረኛ ተናጋሪዎች ላይ ድፍረትኩም በጣም ገሪምን ይላቱ بركة كم سبع يحسبوه منين يروم تمساب تتقرنيا نتقارو ما يخ مورال هيبكم أبي تبيا مسيخم سبزعبا أمارينيان تزارب تمارينيان كتزاربوس ماني مسال هيبكم رأي واضح إذا نعقد تبتلع الحزبي انتا يمسي وتيلكم إتي لخبط ديمقراصية ودبها على زراربا نا إثيوبيا كم أسيد كوين زلبلوبهم دلو ننحر حديهم زقوش مدهم دلو ديمقراصيوي أسيلاوي سنة حسابومي ديمقراصي مالت أب عالم أسيديو ديمقراصي بتنكاكي أبتا مقامتيو كفتا ليبيل كايو أسيد بتنكاكي مقامت بوتا تدعيس كايو كل يوم حديم تفسيسهم أروماي أب إثيوبيا ديمقراصي فسيسو يلبلوبا مالو حج أسيد تغيرو ديمقراصي ترير حق انت زيبولو أسيد كوينين هزبن كبابن زلبلب بحاله كوينات ولا نلوق مس يبزح إذا إتي فنو ديمقراطي كاب تكساس دهابو من قعنو سم كاب تقبلهم زعنو له زلو ديمقراطي سي زغال زي اتزاربو زلا مالتي نعرف تابع علي حزب تግራይ ኢተን ያወጃችሁ አትመስሉም። ከጥቂት ዓመታት በፊት አሁንም ያንን እያረጋችሁ አትመስሉም። ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡና እውነት ይሄንን ድፍረት ከየት ነው ያመጣችሁት እናንተ? በሐቅ ግን ካቢኩም አምስኩም ወዝ ድፍረት እዚህ أنا عندي زي أنا بركاني بحاله عندي أنا تقول كم يجيرون كم بروالو بتهاجر معرخن دزين دا صرفتون حزب تግራይ معرخن دزين دا وردت حزب تግራይ نتزارب تتجرينيا قرب أحسن قال نشتي أبي أحمد سراويت بجنزب استجزء زي مرسنرز دبال بجنزب تجزء سراويت جزء ناي جنزب كاب استفال على عدي نبعل محمد حمدان داغلوب بنفرتي إثيوبيا يد مالالس دولو رايو نفرتي إثيوبيا بمولن أبكم زين تسافيرن دلوا أبكم زين توافيرن دلوا سرحل إذا تريو دلهم زي مالت نايمالي ريفورم جيرم مالو بنايمالي سراويت أمسيلو ميمجن نبين شانغول نخوردو إيتي علامة أبين شانغول وردهم نبزي سراويت محمد حمدان داغلو نخو خودو يويد بهالدلو كرات سماعتنا
بطعمي زقرم نقريو إثيوبيا بكم زيادة لا اسك أنا أفريقيا كتم قبل يا إلهم تصبوا وبزحات اليوم أفريقيا بخمسة كتم قبل تخلي اسك خريوكم إيه إذا سافت حد حقي يلندي ريغم دا أفريقاويان أبكن خالق مويا دمهارو كقاطعات يوم دوغلو بزبغانا نايلو محل تزنبرن مدى بزي مسل عبد الله ما أدمنت عناني هابكم وبروح محل تكبرات سمحاتنا لايك سبسكرايب حقو زناسك